السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم دی ناظرین ویڈیو دسی رہیا چکسواری آزاد کشمیر، ضلع میرپور، میلاد چوک۔ ناظرین، میلاد چوک نال تھلے ایک مسجد اچھنی ہے، جیہڑے گندے نالے پر بنتی ہے۔ اس نے حوالے نال راجہ رحمت صاحب ہاں، جنہاں تعلق بروٹیاں چکسواری نال ہے، او اس نے حوالے نال گل بات کرساں۔ نالے مزید ناظرین تساں آخر جے کے ویڈیو تکسو، جیہڑی مسجد جے پائے آ اس نے بڑے خطرناک ہاں، او وی نالے تساں تکسو سڑیے سامنے دسنے آں۔ اس توں علاوہ ناظرین تساں تکی سکنے ہو تھلیاں گڈر لین جیہڑی ہے۔ ناظرین ویڈیو پوری تکسو بانی، کمنٹ کرسو نالے، نالے میں علماء کرام کول پچھنا چاہنا کہ واقعی اے جے راجہ صاحب گل بائی رہے ہاں، گڈر لین اپر مسجد بنتی ہوئے نماز نہیں ہونی، اس نے بارے نال تساں کیا بانے ہو؟ میں ناظرین کولوں اے وی پچھنا چاہنا۔ نالے راجہ صاحب نی گل بات سنو، نالے ویڈیو پوری تکیو۔ شکریہ، جزاک اللہ۔ اے راجہ رحمت صاحب، اس مسجد دے بارے کوئی باسا جی، راجہ صاحب۔ اچھا، ایک تے اے جیہڑی مسجد بنتی ہے، گندے نالے پر بنتی ہے، پورے علاقے نی جیہڑی نے گندگی اس نے اپروں جیہڑا نا تھلے اس نے گزرنی ہے، اس نے تھلے ذبح خانے وی ہن بنتے ہوئے۔ جی۔ تے مسجد وی جیہڑی ہے بالکل ناقص بنتی ہے، کسے ویلے وی اے جیہڑا نا حادثے نا شکار ہوئی سکنی ہے۔ اس بارے انتظامیہ کی التجا کیتی جانی ہے کہ آن تے اس نے بارے کچھ کرو، جلے کوئی بہت بڑا کوئی حادثہ گزریا تے اس لے پھر جیہڑا نا سارے تلیاں ملنے رہ جائے۔ جی خان صاحب، تساں کیا باسو دے بارے؟ تھلے گندا نالا، نماز نہیں ہونی، باقاعدہ فتویٰ نا مفتی صاحب نا۔ جی۔ ہاں۔ بند ہونی چاہیے، بلڈنگ بھی ناقص ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ خان صاحب، تساں کیا بانے جانے ہو؟ اساں تے یہ بائی سکنے ہاں، بازار وچ مسجد ہے، اس مسجد کی ایک سائیڈ پر ہونی چاہیے نا، اور کھلی ہونی چاہیے بازار وچ۔ مسجد راجہ صاحب نے جگہ بھی دتی ہے، اس نے دو ترے چار کنارے راجہ صاحب نے جگہ دتی ہے۔ تھلے ذبح خانے بھی ہے، تے جی کھڑکیاں نو تھلے، جیہڑا تھلے گندا نالا گزری گیا، اس نے اوپر کھڑکیاں بنتی ہیں، روشن دان بنتے ہیں۔ تے اس بارے راجہ صاحب نے جگہ دتی ہے، تے اتھے جانا بنی ہے اچھی چیز۔ خان صاحب، تساں جگہ کتنی کنال دتی، کتھاں دتی ہے؟ اے قبرستان جا اپر اس نے نال ہی جیہڑا نا، جتنی بھی جگہ مسجد جتنی بندہ بنائی سکنے، اتنی بنائی سکنے، 3 کنالیاں، 4 کنالیاں، جتنی بنائی سکنے۔ کیا مسجد تساں سپورٹ کرسو مالی لحاظ؟ سب کچھ جو کچھ ہوسی، وہ کرساں۔ شکریہ، جزاک اللہ۔ چلو جی ناظرین، تساں تکی سکنے ہو راجہ صاحب، راجہ رحمت صاحب، انہاں اے گل بائی سی اتھے کہ مسجد تھلیاں جیہڑی گڈر لین جیہڑی سی، بہت علماء کرام، انہاں کو میں پچھنا چاہنا کہ واقعی جیہڑے راجہ صاحب گل بائی رہے، صحیح بائی رہے یا غلط بائی رہے؟ باقی عوام کول میسج پچھنا میں، تے انتظامیہ اچھی کے رپورٹ سے تکا سنا اس نے بارے، جس نے پلر وی بہت ڈینجر تھلیاں، وہ بھی دساں میں انشاءاللہ۔ بیک سائیڈ جے اتھوں تے کلیئر نہیں نظر آئی رہے، اے تے ذبح خانہ ناظرین نظر آئی رہیا۔ تے چلو میں امید کرنا انشاءاللہ کوئی اس نا کوئی اچھا حل ہوسی۔ جزاک اللہ، تھینک یو۔ ناظرین، اے مسجد نی بیک سائیڈ ہے، نالے بیک سائیڈ ہی دساں، تساں تکی سکنے گڈر لین تھلیاں جائی رہی ہے۔ کیا میں علماء کرام کو پچھنا چاہنا کہ واقعی تھلیاں گڈر لین جانی وے پر مسجد پر نماز ہوئی سکنی یا نہیں ہوئی سکنی؟ ایک گل اے، دوسری گل ناظرین تساں تکی سکنے ہو، اسے سریے سامنے دسنے آں، اے مسجد کسے ٹائم ہی حادثہ بنی سکنا ہے۔ تے میں انتظامیہ کی گزارش کرنا کہ راجہ صاحب جی اس نال جگہ دسی اور اتھے مسجد تیار کرا تاکہ عوامی علاقہ کی سہولت ملے۔ اللہ تعالیٰ انہاں نی نماز قبول فرمائے۔ آمین ثم آمین۔